بلغ المنزل ألا إن سلعة الله غالية ألا إن سلعة الله الجنة أبو هريرة من يلالو نبي عليه الصلاة والسلام من قالوا يفرى بطعت يوطال بطعت يوطا دمو بلغ المنزل ما رفيو ما دريو بوتا لاي بسلام بغزي يدرسال يا الله شقط ودنات يا الله شقط دمو جنة نات بلوى النبي صلى الله عليه وسلم جنة ودنو واقاو لا الله سبحانه وتعالى ما درنو يجنة سوچن بحري بتملكته مقلجاتهم بتملكته انديه يلونال عن سعد بن أبي وقاص رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لو أن ما يقل ظفر مما في الجنة بدا لتزخرفت له ما بين خوافق السماوات والأرض ولو أن رجلا من أهل الجنة طلع فبدا أساوره لطمس ضوءه ضوء الشمس كما تطمس الشمس ضوء النجوم سعد بن أبي وقاص الله سراتشون يقبلاتشونا نبي صلى الله عليه وسلم اندي بلوال قالوا جنة ውስጥ ካሉ ሰዎች ያንዱ ጥፍሩ የያዘችው ኒዕማ ብቻ ይፋ ቢሆን ወደ ዱንያ በሰማያትና በምድር መሐከል ያሉት ነገሮች በሙሉ ባብረቀረቁ ነበር ከጀነት ሰዎች አንዱ ወጣ ብሎ እጁ ላይ ያደረገው አምባሩ በይፋ ቢታይ ያምባሩ ብርሃን የፀሐይን ብርሃን ያጠፋ ነበር ፀሐይ የከዋክብቶችን ብርሃን እንደምታጠፋ ሁሉ سبحانك ما أعظمك اللهم اجعلنا من أهلها